السلام علیکم پیارے دوستو، میں ہاں محمد وسیم تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ امید کراں سب دوست خیر خیریت نال ہوسن تے بالکل ٹھیک ہوسن۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے پئے ہیں سٹارٹ۔ اس ٹائم ٹائم پئے 11 دا، ہک دوست فون کیتے تے ڄلدے پئے اوکوں ملݨ۔ انشاءاللہ ساݙی ویڈیو دے نال جڑے رہسو تے ڄل تے اڳوں دا ماحول ݙکھیندے ہیں۔ انشاءاللہ کیڑھے علاقے ڄلدے پئے او وی تہاکوں ݙسیندے ہیں۔ تے اے وی کمنٹ ݙسیسو کہ چشمہ کیویں لڳدا پئے۔ کیونکہ ویور ہک دوست ساکوں فون کیتے، آکھے جی تہاݙے کیتے ہک گفٹ آیا لاتے تے آؤ تے چا ونڄو۔ میں آکھیا میݙے اپݨے طرفوں تہاکوں گفٹ ݙیندے پئے ہیں۔ اڳوں ڄلدے ہیں، ݙیہدے ہیں ساݙا گفٹ کیا ہے۔ ٹھیک ہے، ساݙی ویڈیو دے نال جڑے رہسو انشاءاللہ۔ ڄل تے ولا ݙیہدے ہیں تے ولا تہاکوں ݙکھیندے ہیں۔ کیونکہ ویور آ ڳئے ہیں جیڑھے دوست کولوں گفٹ ہے ساݙا تے اوکوں ملݨ کیتے۔ ماشاءاللہ اے ساݙے ویور وی ہن، بھائی وی ہن، کیونکہ کزن وی ہن، چاچے دے پتر ہن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے، خوش ہے۔ سݨاؤ سوہݨے ہو، چھوٹے ہو، ٹھیک ہے، خوش ہے؟ نوید بھائی، تساں اپݨا حال سݨاؤ۔ طبیعتاں صحتاں ٹھیک ہن، خوش باش ہے؟ اے تے بھائی جان ساݙے درزی ہن، کیونکہ جیڑھے وی کپڑے ساݙے برباد کرے او سیندے نا، اے بھائی جان ہن اے۔ جی ہاں، ٹھیک ہے بھائی، خوش ہے؟ ہݨ پتہ لڳے ساݙے کیتے کیا گفٹ ڳولی ودے، کیونکہ اے رات ڳئے ہن ملتان، آکھے تہاݙے کیتے ہک شے کیتی ودے ہیں۔ ہݨ ݙیکھوں کیا کارنامہ ہے۔ نوید بھائی ہونی ہک ساݙے کیتے سٹک کیتی ہن، آہدن تہاݙا جیڑھا کیمرہ ہے تاں ہتھ نال ایہو کریندے وے او ہلدے، تے ایندے نال ہلسی کائنا۔ بھائی جان بڑی مہربانی۔ کیا ہی بات ہے۔ اے ݙیکھ گھنو تے ایں کمپنی دی ہے۔ باقی ایندے نال ولا ویڈیو بݨیندے ہیں تے ولا تہاکوں ݙکھیسوں، پتہ لڳسی رزلٹ دا، ولا کمنٹ لکھائے بھلی اگر اے صحیح کائنی تے ولا اساں ٻئی کول ویسوں۔ تے اے چلو بھرا دا تحفہ ہے، ایندا ساکوں پتہ لڳ ونڄے۔ اے بھائی جان، اے کیا تھیسی؟ اے موبائل دے وچ لڳسی؟ موبائل لڳسی۔ اچھا۔ تے ایندے نال تہاݙے موبائل، ایݙو موبائل دی آواز آسی۔ اچھا۔ بھاویں سٹک تساں جے جتنا چھکی ونڄو، ݙیہدے پئے وے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ ایکوں جے جتنا چھکی ویسو، جے جتنا وی تساں لمبی کر ونڄو، کیونکہ بندہ او لمبا زیادہ دور کریسی، او تصویر کیتے ہوندے، اساں یوٹیوب کیتے رکھݨے بالکل قریب۔ نزدیک ہووے۔ اے ایویں۔ تے بھائی جان تساں سیلفی گھن گھن، سیلفی گھن گھن، ساݙے چلو، او تہاݙی ڳالھ منیندے ہیں، چیک کریندے ہیں، ٹھیک ہے۔ ہاں، ݙیکھ گھنو۔ کیونکہ ویور اساں اے چیک کریندوں، انشاءاللہ اگر اے صحیح ہے تاں انشاءاللہ ساݙا آکھیسی ماحول چنڳا بݨ پوسی۔ جیکر اے صحیح کائنی تاں ولا ملتان دا چکر ہے، بھائی ہونی لیندے رہندے ہن، کیونکہ درزی ہن۔ دکان ایندی تے چھوٹی جئی تے باقی جوان ماشاءاللہ بلا وݙوڑے وے۔ اے اوندے شاگرد ہن۔ توں ہی اور تے ݙیکھ بھائی۔ ہک ٻیا شاگرد تیرا کائنی؟ چھٹی تے۔ چھٹی تے۔ اچھا، ماشاءاللہ۔ کیونکہ ویور اساں ایں ٹائم شاہ جمال کراس کر کے میہر پور دے قریب آ ڳئے ہیں، کیونکہ شاہ جمال دے ساݙا بڑا روح ہے میرا اڄ ویڈیو بݨاوݨ دا، کیونکہ شاہ جمال دے وچ کم وی اتنی ماشاءاللہ سوہݨے سوہݨے تھیندے پئن تے دھواں دھار وی اتنا اداں، اوئے ہوئے ہوئے، اللہ معافی ݙیوے۔ شاہ جمال دے وچوں ٹپدے ہوئے میں کہ صورتحال بالکل خراب تھی ڳئی ہے تے ولا ویڈیو اتھاں بݨاوݨ دا نہیں کیتا۔ چل میں کہ ولا کہیں ویلے ویلے ٹائم کڈھ تے شاہ جمال دا وی تہاکوں انشاءاللہ ماحول پورا ݙکھیسوں، کیونکہ شاہ جمال دے وچ جیڑھا ساݙا روڈ دا حشر تھیا لاتے، اللہ معافی ݙیوے۔ کیونکہ میں اے نہیں آکھݨا چاہندا، اپݨے ایم پی اے، ایم این اے دے بارے غلط ڳالھ نہیں کرݨا چاہندا۔ چلو اللہ انہیں کوں حیا ݙیوے۔ تے اس ٹائم ماشاءاللہ سوہݨے ماحول نال ڄلدے پئے، جیڑھے دوست کوں ملݨ ویندے پئے سے، اوں دوست فون کیتے تے او ساݙی انتظار کھڑے اڳوں رستے تے۔ تے ڄلدے ہیں، اونکوں ملدے ہیں انشاءاللہ، تے ولا اڳوں گپ شپ لیندے ہیں اوندے نال وی، تے تہاکوں اپݨا ماحول وی اڳوں ݙکھیندے ہیں۔ ویور، ایں ٹائم اساں بھائی نادر کوں ملݨ کیتے آ ڳئے ہیں۔ اے ہن جیڑھے اڳوں ساݙی انتظار اچ ہن۔ بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، خوش ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ کیونکہ تہاݙا رستہ ڳولے ساکوں تھوڑی تکلیف تاں تھئی ہے، باقی پہنچ آئے ہیں۔ ہݨ باقی ٻاہندے ہیں، گپ شپ لیندے ہیں انشاءاللہ۔ ویور تساں نال رہوے ساݙے، کیونکہ ویور اس ٹائم اساں نادر مندور دے گھر پہنچے ہیں۔ اے ݙیکھو بھائی جان، کیا حال ہے؟ بھائی اساں تہاݙے اتے ناراض ہیں، کیونکہ اساں تہاݙی اتھاں انتظار کریندے رہ ڳئے ہیں، تساں اتھاں انتظار کریندے رہ ڳئے۔ کیونکہ ویور اس بندے نے مینوں فون ماریا ہئی ویلے، آکھیا سی میں تہاݙی انتظار، اساں کٹھے ڄلسوں۔ کیونکہ میں آکھیا ٹھیک ہے، میں تیاری کر تے اتھاں انتظار کریندے رہ ڳئے، اے اتھاں آ ٻیٹھے۔ ولا ویور تساں ݙسیسو ایندے تے کیا جرمانہ لڳیا ونڄے۔ کیونکہ دوستو نادر بھائی کولوں ٻہہ ٻہہ کے تھک پیا سے، اساں کہ ہݨ نادر بھائی کوں بھئی تھوڑا جیہا ٹروں پھروں ماحول ݙکھاؤں، کیونکہ نادر بھائی اڄ بڑے خوش مزاج موڈ اچ ہن۔ ولا آکھے نے آؤ تہاکوں اپݨا اساں رقبہ پھراؤں۔ ماشاءاللہ کݨک راہی کھڑن۔ اے ݙیہدے پئے وے سارا رقبہ ہے نادر بھائی دا ہے۔ اے بھائی جان ہے نادر۔ کیونکہ اڳے تساں میکوں لڳدا کائنا ݙٹھا ہوسی، کیونکہ اے بندہ ساݙے کٹھے عمان رہ ڳئے تے ہݨ ولا وی میݙے کٹھے ڄلدا پئے، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے بعد تئیں میں یکدم سارے کٹھے ہوسی۔ انشاءاللہ میں نال ہاں۔ تے جوان ماشاءاللہ ایݙا گڈ ہے نا، تو کیا ݙسوں؟ Good boy. Shakeel بھائی، ایویں ڳالھ ہے کیا نا؟ ہاں، صحیح، کیوں نہ؟ اے بندہ بڑا نائس ہے۔ اے سارا رقبہ اپݨا ہی نا؟ جی، اے سارا ہی۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ رقبہ ہوندا ہے، ݙیہدے ساکوں خوشی تھیندی پئی ٻہوں زیادہ۔ گپ شپ لا گھدے تھے، ماشاءاللہ، انہاں رقبہ ہی پھیر گھدے تھے۔ باقی انشاءاللہ ولا کہیں ویلے ٹائم کڈھسوں تے اساں تے نادر خان کوں آکھسوں کہیں ویلے ہݨ ساݙے کولوں سپیشل آ دعوت کھا، ولا اتھاں گپ لیسوں۔ بھئی ہݨ کہیں ویلے کوئی ویلا ٹائم کڈھو۔ انشاءاللہ ٹائم کڈھو۔ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ تے لازم ساکوں ٹائم ݙیسو۔ انشاءاللہ۔ تے میرا چھوٹا بھرا تھی ڳیا عمران، تے اے نادر بھائی دا ویزا نکلݨا ہے انشاءاللہ کٹھے۔ انشاءاللہ۔ تے ولا انہاں کوں انشاءاللہ روانہ کریسوں۔ باقی ولا عمان دے ماحول دے وچ، عمان دے وچ ڄل تے گپاں لیسوں کٹھے۔ انشاءاللہ۔ انشاءاللہ ایں ٹائم ڄلدے ہیں، تھوڑا جیہاں اڳتے ہک کم ہے، اتھاں وی تہاݙے نال گپ لیندے ہیں۔ اتھاں دی کھاندے ہیں، ولا تہاکوں ݙکھیندے ہیں، تہاکوں کھویندے ہیں۔ جیکر جیڑھے دوست کھاوݨی ہووے، 10 کلو۔ کتنے آرڈر کیتے نے؟ رس گلے۔ رس گلے؟ چلو، رس گلے آ ڳئے، ویور اساں ہݨ کھاندے ہیں، ولا تہاکوں ݙکھیندے ہیں۔ اے کھاوݨ دی۔ کیونکہ ویور ساݙے نادر بھائی ہونی ماشاءاللہ ٻہوں فنی شنی ڳالھیں کریندن۔ تے اے وی انشاءاللہ کہیں ویلے ٻئی ویڈیو چ تہاکوں ایندا فنی گپ سݨویسوں، انشاءاللہ تہاکوں بڑا خوشی تھیسی۔ رس گلے کھاؤ، کھاؤ ونڄو۔ اے برفی ہی لاتے پسند کریندے وے جیڑھے دوست کھاوݨی ہے۔ کیونکہ ویور اس ٹائم اساں گھر پہنچ ڳئے ہیں انشاءاللہ۔ ایں ٹائم اساں ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ، تے کل ملسوں انشاءاللہ نویں ولاگ تے نویں ویڈیو نال۔ ایں ٹائم ساکوں اجازتاں ݙیسو، اللہ حافظ۔